دوستو، تساں ݙیہدے پئے راجن پوری منڈا چینل تے میں ہاں تہاݙا اپݨا دوست غلام رازق۔ اڄ اس ٹائم اساں آئے ٻیٹھے ہاں کشمیر ہوٹل دے اتے تے سموسے کھاندے ہاں اساں اپݨے سارے دوستاں کوں۔ انشاءاللہ اس جگہ دا ناں وی ݙسیندے ہاں۔ تے ساݙے جیڑھے دوست ساݙے چینل تے نویں نیں، او ساݙے چینل کوں سبسکرائب کرن تے بیل آئیکن بٹن کوں لازمی دبیسن اور اساں ویڈیو شروع کروں۔ اس ٹائم اساں سموسے آلی دکان تے ٻیٹھے ہاں تے اللہ دے باروں خیر تے اے سموسے آ رکھے ہن۔ اساں اپݨے دوستاں کوں آکھیا سی کہ اڄ اساں تہاکوں سموسے کھویندے ہاں۔ اے ساݙے پیارے دوست ہن محمد اسمیل صاحب، اس توں بعد نال ٻیٹھن محمد تجمل حسین۔ اس ٹائم اساں ڈنے دے وچ ٻیٹھے ہاں چے سموسے کھاندے، ڈنا آزاد کشمیر۔ بس کر۔ پنڈی دا موڑ آیا سموسے کھاوݨ واسطے، اساں راجن پوروں توڑ۔